ኣብ ትግራይ ንኣሽሓት ዓመታት ካብ ዝነበሩ ክብርታት ሓቂ መዝራብን ሚስጥር ምዕቃብን ገለ ካብ ብዙሓት እዮም ኮይኑ ግና ድሕሪ ምብርኻት ነጠፍቲ ማሕበራዊ ሚድያን ጆኖሳይዳዊ ኩናት ትግራይን ዝንዝሑ ዘለዉ ወረሓሶት ካብ ውልቃውን ፖለቲካውን ረብሓ ውልቀ ኣካላት ዝብገሱ ምዃኖም ንጣብያና ርእይቶኦም ዝሃቡ ወገናት ገሊጾም ነቲ ከድሕንዎ ዝደለዩ ገበኑ ሸፊኖም እቲ ዘይነብሮ ናብራ እቲ ዘይሓቃዊ ማንነቱ صحيفهم يفالطوا خان قدم إذا حبريتا يزابع مالتي سبر حبريتا يلومسي قسم هزبي زسبر حاسوت يزارو مالتي تمال حشو قدم تمال حتشو قدم يولا حشو تمالي سجن هتسوى ينبو تياو وفتو ميديا لصحفسه ماليس عندنا ينبولو تايري اقدي شو لي حشو እዞም በማሕበራዊ ሚድያ ቢሎም ወረሓሶት ዝነዝሑ ነጠፍቲ ቀንዲ ተተኳሲ ዓረሮም ከባቢያውነት ፖለቲካውን ሃይማኖታውን ምዃኑ እዞም አካላት ይገልጹ ምስ እንታይ የተሓዝዎ ምስ ከባቢያውነት የተሓዝዎ ምስ ናይ አመለኻኽታ ፖለቲካዊ አመለኻኽታ ሃይማኖታዊ አመለኻኽታ ዝተፈላለዩ አመለኻኽታ የተሓዝዎ ማለት እዩ ሕዚ ፍጥር ረቢል ክዛረብ ካብ እሙናት ምንጭታት ዝረኸቡ ኮይኑ ይዛረብ ማለት እዩ نوعل زيت أمنس زأمنهم اللو بحسوتي تمسكري أي تحسو ترى كونه لا تمسكر تلخاله بحسوتي تمسكري بوليتيكالي ترى هنا يتقولين هنا كم محبر سوون بهلنا أيتبلاشين محبر سب متأماني تأفق مالتي خاليتا أيو maybe بسنول بون أنصار ترى خايد ما أنزايتي ويد ما زي شنكت بتعم فرحتين نخون مالتي أبصر حتخرج جيروك سرح أي خيلي مالتي أزي بمحبراو ميديا زنزح ورحسات محبراوي متأممان زيغاتات كهسس بمقبار نابزي تدلي قونتي كيمرح منقستاون زي منقستاون أكالات نايمكل خالص رحتي كعمو يقبأ كبلو زوم أكالات أغنزيبوم اتهم لتزاوع حبريتاتات لسور حسابات هانت لا قبرها لا أرمها ميسار ميبي ميسار لك على كيخوني خلي مقرام ويدماتي انتنوم كأقر مقبار تي يوتيوب channelهم كأقر مقبار خلص بابو موعي يسرح مالت زينا كتقرو كو غازينا كتخونيك ايتيكس كتفلطنيكا تسخات ناغرو لخا لمحبرسب تايصلوانيو كتفلطنيكا منغستون كمنغست حاسيبلو ሃይማኖት መራሕቱን ከም ሃይማኖት መራሕቲ ማሕበረሰብ ስፔሻሊ ነጋደኻ ካብዞም ድኻ ሕዋተይ ዘሪፈስታየ ክትቀም ኢልኻ ኣብ ዝኾነ ቦታ መስመር ተሰሚሩሉ እግዚአብሔር ሓጊዝና እንድሕለ የተመለስና መጨረሻና እርስ በርስና ክንኮሳተሪና ትግራዋይ ኮይኑ ንህዝቢ ትግራይ ዘዛብዕ ተኮይኑ ንህዝቢ ትግራይ ከውድቕ ይተዓጢቑ ዘሎ ማለት እዩ እቲ ነፃነት ይሃሉ ምስተሓታትነት ካይኹ ማሕበራዊ ሚድያ ንሰናይ ተግባር ምዕባለን ሳይንስን ምርምርን ተባሂሉ ዝተፈጠረ ብምዃኑ ንህይወትናን ማሕበራዊ ወሓስናን ክንርብሐሉ ይግባእ